ہم لام لے چلو بند بند میرے پیر دے پلنگ بڑامنے نو ہتھاں گولیاں دے جوڑو چار پاوے باہر رکھ لو بایاں تھامنے نو والے میں جیدہ وان وٹو چم رکھ لو سیج بچھامنے نو کوپری میں نیدہ پیالہ بنو رکھو پیر دے شرب پلامنے نو علی ہے درمیان باقی پنجرہ بچا اے رکھ لے تار بجامنے نو مسلمانو حضور فرمائیں دن ہونو بی بی پارہا کھڑی رہن دیئے اللہ سے فرمائے روح فرشتہ جی صدقے منی میڈا کریمہ فرمائے نے آج ہوائیں کو گھلن کنو روک دے آج دریا میں کو واہن کنو روک دے آج کارخانہ قدرت کو چلن کنو روک دے مالک الموت کو آنکھ آج کہیں دی روح قبض نہ کرے مسلمانوں پوچھو حضرت صاحب کنو جتنی جہان دے وچ لوگ پہ مردن ساریاں جی روح قبض کرانا لا مالک الموت کدے ہی چھٹی نہیں کی تھی لیکن پوچھو حضرت کنو دو جہاڑے میں ہی کو چھٹی کرنی پئی ہاسی کہنے دو جہاڑے فرمائنے جڑا سونے نبی سہیں دی آمد تھئی ہئی ہوں جہاڑے کو چھٹی کرنی پئی ہئی جڑا ذات مٹھے محمد دی لا مکان تے گئی ہئی ہوں دیوی کو چھٹی کرنی پئی ہئی اللہ سیاں کیوں چھٹی کرے فرمائنے میادہ جڑا مٹھا محمد قدم ٹکاوے دھرتی تے کوئی نہ نیر وہاوے جڑا یار میڈا لا مکان تے آوے دھرتی تے کوئی نہ درد سناوے یارو ایمان نہ لکھو ہاں جیڑا محبوب پنہے کو نہیں مرن دیندہ وہ خود بھلا مر سکتے اسارا نبی زندہ ہے